راديو إيرنا سلام كوبرا سمعتي نايلومي سوني سلسان حدن جنبوت فنونا إنه يفلم له فرنسا مس إثيوبيا زختمت وتهدراو سمعت دوكة بالكم تخل تجلسو إثيوبيا تهنصو زلا ديغا تحدثو نصت تاورغات زوبا أب حدغا زأتو كخون كم زيبلو مرحتي جبتن جيبوتن تراديوم بيت مغرص تحبرات هاجرات أب لعل دوب سودان زنبرو نايصوار اجدا بحد عمت اناويحو دبوب سودان بقبيلاو ግጭት بوحدو 18 سبات تقتلهم زرزر نايزي كتسمعو تصنحكم ارستا زينا مسقربه ጨና አዳም ከልወናዩ مكتالكم بقبر نعدم هذه إذاعة إرنا زينا بزرزر حيزلكم قريبه زلخو امانيل گرمايه መንግስት ፈረንሳ ምስ ኢትዮጵያ ዝኸተሞ ዳግም መቋም ሓይሊ ባሕርን ምሕዳስ ሓይሊ ኣየርን ዝርከቦ ወተሃደራዊ ስምምዓት ደው ከብል ከም ዝኽእል ዲፕሎማስያን ምንጭታት ኣንፊቶም እቶም ራድዮ ኤረና ዝተወከሰቶም ምንጭታት ብዝሃብዎ ሓበሬታ መሰረት መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣብ ብሔር ዘተኮረ ገበናት ይፍጽም ከም ዘሎ ኣብ ዝኽሰሰሉ ዘሎ እዋን መንግስቲ ፈረንሳ ምስ ኢትዮጵያ ዝጀመረ ወተሃደራዊ ምትሕግጋዝ ንኸይቅጽል ብሓደ ሓደ ኣባላት ባይቶ ምሕጽንታ ይቕርብ ከም ዘሎ ኣመልኪቶም ግዛኣት ኣብ ዝነበራ ሃገራት ኣፍሪቃ ኣሉታዊ ምስሊ ዝጸንሓ ፈረንሳ ኣብ ዘዋን እዚ ኣብ ሩዋንዳ ናይ ዝተፈጸመ ዓሌታዊ ህልቂት ዋላ እኳ ተሓባባሪ ታይትንበር ክትገትኦና ኸኣለት ስጉምቲ ዘይምውሳዳ ግና ሓላፍነት ከም እትስከም ብምግላጽ ይቕሬታ ሓቲታ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ኣብታ ታሪክ ህልቂት ሩዋንዳ ከይትደግሞ ተሰጊኣ ዘላ ኢትዮጵያ ብስምቲ ኣቐዲሙ ዝተኸተመ ስምምዕ ወተሃደራዊ ምትሕግጋዝ ንኸይቅጽል ብፍላይ ድማ ኣጽዋር ብሓገዝ ኮነ ብመሸጣ ከይትህባዩ ምሕጽንታ ዝቐርብ ዘሎ ፕሬዝዳንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ኣብ መጋቢት 2019 ናብ ኢትዮጵያ ኣብ ዝበጽሓሉ ንሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ዳግማ መቋምን ሓይሊ ኣየር ኢትዮጵያ ድማ ኣብ ምሕዳስን ኣብ ዝብል ስምምዕ ወተሃደራዊ ምትሕግጋዝ ከም ዝኸተመ ኣይርስዓን ድሕሪ እዚ ስምምዕ እዚ ወተሃደራውያን ኣዘዝቲ ኢትዮጵያ ሻርቦግ ኣብ ዝርከብ ሓይሊ ባሕሪ ፈረንሳን ካልእ ወተሃደራዊ ነቑጣታትን ብምብጻሕ ተመክሮ ክቐስሙ ተገይሩ ኣብ ትግራይ ድሕሪ ዝተወልዐ ኩናት ግና መንግስቲ ፈረንሳ ከም ኣካል ሕብረት ኤውሮጳ ዝተፈጸመ ገበናት ኩናትን ምግሃዝ ሰብኣዊ መሰላትን ብናጻ ኣህጉራዊ ኣካል ክትጻረ ሰራዊት ኤርትራን ሚሊሻታት ኣምሓራን ካብ ትግራይ ክወጹን ሰብኣዊ ሓገዛት ናብ ዘድልዮም ዜጋታት ሃገር ድማ ብዘይ ዕንቅፋት ክባጽሕን ይጠልብ ኣሎ ኢትዮጵያ ተሃንጾ ዘላ ዲጋ ተሃድሶ ንጸጥታዊ ርግኣት ዞባ ብሓደጋ ዘእቱን ንኹሎም ወገናት ድማ ብማዕረ ዘርብሕን ክኸውን ከም ዘሎ መራሕቲ ግብፅን ጅቡትን ተራድዮም እቶም መራሕቲ ኣብ ምርዳእ ከም ዝበጽሑ ዝተሓበረ ፕረዚደንት ግብፂ ዓብደልፈታሕ አልሲሲ ብ27 ግንቦት ኣብ ጅቡቲ ታሪኻዊ ዑደት ኣካይዱ ናብ ሃገሩ ድሕሪ ምምላስ እዩ ፕረዚደንት አልሲሲ ናብታ ንኢትዮጵያ ልዕሊ 95 ሚእታዊት ናይ ወደብ ኣገልግሎት እትህባ ጎረቤት ሃገር ጅቡቲ ዝበጽሐ ሓደ መዓልቲ ድሕርቲ ላዕለዋይ ወተሃደራዊ ልኡኽ ግብፂ ኣብ ኬንያ ሓያሎ ስምምዓት ምኽታም እዩ ኣብ ታሪክ ዝምድና ክልቲአን ሃገራት ናይ ፈለማ ዝኾነ ዑደት ፕረዚደንት ግብፂ ናብ ጅቡቲ ከም ኣካል ናይቲ ግብፂ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ተካይዶ ዘላ ዲፕሎማስያዊ ፖለቲካውን ወተሃደራውን ጸቕጥታት እዩ ግብፂ ብዘይካቲ ምስ ጅቡቲ ኣብ ዲፕሎማስን ፖለቲካን ዘካየደቶ ምምኽኻር ኣብ ሰብኣዊ ሓገዛት ምትኳር እውን ክልተ ነፈርቲ ዝመልአ መድሃኒታትን መግብን ናብቲ ሃገር ልኢኻ ብጉዳይቲ ኢትዮጵያ ተሃንጾ ዘላ ዲጋን ኣጠቓቕማና ኢልን ብዝምልከት ምስ ኢትዮጵያ ኣብ ምስሓብ እትርከብ ግብፂ ኣብዘን ዝሓለፋ 5 ወርሕ ምስ ሱዳን ኡጋንዳ ብሩንዲ ኬንያን ጅቡትን ጽዑቕ ርክባት ኣካይዳላ ብፍላይ ምስ ሱዳን መስሪታቶ ዘላ ኣብ ጸጥታን ወተሃደራውን ዘተኮረ ኪዳን ንኢትዮጵያ ኣብ ከበባ ንምእታው ዝዓለመ ምዃኖም ተንተንቲ ዘረዱ ቤት ምኽሪ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣብ ልዕሊ ደቡብ ሱዳን ዘንበሮ ናይ ጽዋር እገዳ ክሳብ 31 ግንቦት 2022 ንተወሳኺ 1 ዓመት ኣናዊሑ እቲ ብውሳኔ 2577 ዝፍለጥ እገዳ ብዘይካዚ ኣብ ልዕሊ ሓያሎ ሰበ ስልጣን ሓለፍቲ ጸጥታን ወተሃደራውያን መኮንናትን ዝተነብረ ናይ መገሻ እገዳውን ብተመሳሳሊ ክነዋሓድ ሚጹ 5 ቆምትን 10 ድማ ተቐየርትን ኣባላት ሃገራት ዝሓቆፈ ባይቶ ጸጥታ ኣብቲ 28 ጉንበት ዘካየዶ ኣኼባ 13 ሃገራት እገዳ ክነዋሕ ክድግፋን ከለዋ ክልተ ሃገራት ድማ ድምፂ ካብ ምሃብ ተቖጢበን ጎኒ ጎኒ እቲ እገዳ ኣብ ጉዳይ ደቡብ ሱዳን መጽናዕቲ ተካይድ ናይ ክኢላታት ጉጅለውን ዕማማ ን1 ዓመት ተናዊሕሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ደቡብ ሱዳን ዞባራብ ኣብ ዝተጓሃረ ናይ ብሔር ግጭታት ብውሕዱ 18 ሰባት ከም ዝተቐትሉ ሰበ ስልጣን ናይቲ ከባቢ ሓቢሮም እቲ ንኽልተ መዓልታት ዝቐጸለ ግጭት ካብ ዞባ ዩኒቲ ዝመጹ ዕጡቓት ኣብ ዞባራብ ኣብ ዝርከብ ቁሸታት ከብቲ ንምዝማት ድሕሪ ዘካየድዎ ፈተነ ኣብ ዝሓለፈ ሰሙን ከም ዝተወልዐ ኮሚሽነር ቡል ንማዕከናት ዜና ገሊጹ በቲ ማንጎል ኣብ ዝተባህለት ቁሸ ዝተኻየደ ግጭት 5 ቆልዑን 3 ደቂ ኣንስትዮን ዝርከብዎም ብውሕዱ 18 ሰባት ከም ዝተቐትሉን ሓያሎ ኣባይቲ ድማ ከም ዝተቓጸለን እቲ ኮሚሽነር ኣረጋጊጹ
ኣብቲ ዞባ ጠበናጁን ከም ካራንጎ ዞምን ዝኣመሰለን ብዝዓጠቑ ተደጋጋሚ እዋን ግጭታት ይካየድ እዩ። ሓይልታት ጸጥታ መንግስቲ ብዘይሕጋዊ መንገዲ ኣብ ኢድ ውልቀ ሰባት ንዝርከብ ዕጥቅታት ንምእካብ ዘካየድዎ ጻዕሪ ክዕወት ኣይከኣለን። ክቡራት ሰማዕትና ዜና ተዛዚሙሎ ብወይኒ ስሌማን እናተዳለወ ዝቐርብ ጨና ኣዳም ክስዕብ እዩ። ደጊምና ምክትታልኩም ንዕድም። ጨና ኣዳም ኣብ ራድዮ ኤረና ክቡራት ተኸታተልቲ መደብና ድሓን ደቐኒኹም ኣብ ናይ ሎሚ መደብ ጨና ኣዳም ፍልይ ዝበለ ኣርእስትን ጋሻን ሒዝና ቀሪብና ኣለና። ጋሻና ክፍላይ ይስሓቅ ካብ ስዊዘርላንድ እዩ። ሰላም ክፍላይ እንቋዕ ድሓን መጻእካ። እንቋዕ ድሓን ፀናዕኩ ወይኒ። ክፍላይ ኣጋጣሚ ክንዛረበሉ ተራኺብና ዘለና ርእስቲ ናይ ስነ ኣእምሮ ሽግር ኣብ መንጎ ኣሕዋትና ኤርትራውያን ዝብል ክኸውን ብዝቕንያት እዚ ብተደጋጋሚ ግዜ ኣብ ፈቆዶ ሃገራት ምዕራብ ብፍላይ ኣብዛ ኣነ ንስኻን ንነብረሉ ዘለና ዞባታትን ከባቢታትን ብተደጋጋሚ ግዜ ብሰንኪ ናይ ስነ ኣእምሮ ብስጭት ኣብ ሓደጋ ዝወድቁ ኤርትራውያን ኣሕዋትና ንከታተል ኣለና። እዚ ዜና እዚ ሰሙን እናሰንበደና ስድራ ቤታትና ብሞትና ተፈልያና ኣሕዋትና ደቂ ኣንስትዮ ከምኡ ሰብኡትን ከምኡ ደቀን ከምኡን መንእስያት ብዝተፈላለየ ሽግርን ሓደጋን እናጠፍኡ እንከለዉ ሓደ ካልእ ተስፋ ዝህበካ ዜና ካባኻትኩም መፂ ኣሎ። ንሱ ከዓ ኤርትራውያን ኣብ ስዊዘርላንድ ተኣኪቦም ወይ እውን ስድራ ማለት ሓደ ጉጅለ መሓዙ ትዕርኽ ኮይኖም ናይ ስነ ኣእምሮ ሽግር ዘለዎም ኤርትራውያን ብሞራል ብኩሉ ነገራት ንምድጋፍ ይበፅሕዎምን ድሃዮም ይገብሩን ምዃኖም ሰሚዕና። ሓደ ካብኦም ንስኻ ኢኻ እስከ ብዛዕባ እዚ ንጥፈታትኩም ንስኻ ስፋ ሓቢልካ ኣለና ከመይልኩም ኢኹም ጀሚርኩሞ ስለምንታይ ከምኡ ክትገብሩ ተበጊስኩም ክትዕለና ትዕድልና ኣኻ በካ ክፍላይ። ወሕራይ ብመጀመርያ ሬድዮ ኤረና ነዚ ዕድል ዝዳሃብኩምና ካብ ልቢ ይመስገን። ከም ዝትብልዮ ዘለኹ ወይኒ ونشي محبراتنا محبر فقرن سنيتن تبغيلات تروعتا محبرنا نحنا حاتنا حواتنا كلنا بحنسا أكيدنا أو عيز حلقات تطون بحزنا له مرعى له فتي أبال محبر كوينو نتيفو زنكاساقس مسوقات تطون بال أو عيز حلون بحفشو إذا محبر زي كمسرات كله مالسي بقلي لا يكون أنت مسريتي أزبل مالسي نسنيت تبقيسو نسناي قبرها يوعد لانه نقول لنا حاجة زي كمزي سدة مريري نحن كلنا تأخاخينا دكناون مسؤ مع ريو بهلوم كفلتو أنقوم كفلتو فليت أمطر حريكونا قاني فعقب زبل مجد تبقيسنا إنا نتمحبر أقيمنايو كبوليتيكا كاب هيمانو تورجع عليه كل زنبالي زيك بالمحبر ناس أخوين ينكسر محبر نقمزي أخاني بزخونة بزي كتما جنيب سلتبقسة قلت أقام كقاتم كلنا بنا دول كله كمزا ناي سنا أمره نبلا بزان إحنا ويتقسكيا أقات أمي قال حواتنا إن كل نجار مسفلت أنا بنا تدويلو مات نبنا تدويلو أنت غمزن كم زند أمسول من أسيات أبزي ناي سنا أمره أتيوم علو بجهاتكم تحقق جزو قال زبلنا تمجمر سمعنا يسمى دكايو قال خلطانو حدا خون قال خاطر ليغا الجبا بيلنا قن مستحبرنا ربع معلتي أكل تشحن 18 نوفمبر ينيو جي حرايم بارت أقام يلا قال لنا نتن حواتنا قات أمي نقدامه ربع حبيرنا نقدامه لك ساعة 10 تقدم فادوس مس حدا كابش ما قال لنا محضر فقرن سنيدن إساءة تسفى مريم لك ساعة 10 تفتا هوسبيتال تراقينا أو تراقينا قات أمي كان حتى دي لامس كنا في الريسبشن حنت تسلم قاتي معنا مالتيو بحقوس قليتها مالتيو بتناي إرتراويان سلتكاتاتلو لسنحت سقام يلن
مزوم حلفتي كرهبكم إلى أنا بقتهم وسيدا الناس سمك أبد بلت تقبلوا منها دحقوس نجار مالتي مبارا رغبنا إلى يوم قد أم قال يوم وصيام صنيحهم قال يوم سلست رغبنا التي جزيتي سلست رغبنا ولنا هنا لكم إلى يوم قرب فرحي أريهم حقهم ما يفلطون اليوم لمن تاين متسألنا يفلطون يوم نحنا إلنا يوم أغلنا بيتسبع يكوننا نهيمانة يكوننا ناي بوليتيكا يكوننا أبزي الله وحواتكم رأيهم سلزولنا رأيكم دعينا متينا بركلا يكونن بالنسبة يوم قرب فخيسوهم نحزن يوم علينا يوم سجاب كباب ساعة حدا مسؤوم أفتندا كافاتريا دابون سجاب ساعة حدا مسؤوم وعيلنا مالتي بولو تمتز زلا قدام كم زأوان أبزي أمسخهم كنوا عندنا كلهم تأكلكم سنحنا إلنا يوم حراي لومنا ماليسنا نفتم حلفتي قدام كن متسينا مو بوتا هابونا ولا هابونا نيشتي لا تحقسنا إلى مستمكا بوتا أدال يومنا لك عفتا ساعتنا كبا عسرت حدا بأبتحنا مالتي مقبي بستة كله بمبلغ انجرا مالتي خم تدو عبيوه بهم درجينا أدالينا لهم تحقسهم وعيلهم مالتي تحقسهم جي قاليهم أبقربا زلوين نختمل سمسي أبقربا قاليهم كا من الوقت برتع زبولهم كله قدن سلازغانه بس درجة زمتشم جميرنا كساب زي ساعات زغاء نكاتاتلو مالتنا حج تايت بالحتو دحر زيات متأنسي عبز زلنايو بوتا بزح سب محبراوي شجرات زلوو نايت عنا شجرات زلوو كأليو زخلات كالات زفتره دحنكي معبل زبله كيد زبله حبرة سبينا كلنا زلنا تسددنا متينا حجي بزح سب انتاي زموسلو عد حكمنا بعد كله شجرات ولا قاتي مكان سوشيال منقست نجيركا خالي خانديوم أبزبها هلو حبرة سب زم إحواتنا زياتهم بخدان بنجرة بمعالتاو مدكسي بحكمنا بكيلا أي تشكرون سلمنتاي يودا ناتنا دقف زد اليوم باي حتى أويني تعمل تبقى حتى زم سبازي أتم يتقدمي مسمر كم تدبلكي كله ملألو جن قدامي نادو أنقوا يدلو كالو أنقوا ولا حنتي يلا ولا استمروا هبوهم أيردوهم مالسي تقوم قد فرطواسي تاتقرنيا ويكا خلق كبيراتنا ونكالو تخلو حجي من تاي ጭንቀታቱ መስለኪ ወላ ሆስፒታል መስአተው ኩ ሰፖርት ትገብሩ አይኩሉኒ ሜሊስካ አከቢድ ጭንቀት ይሽመሙ እጂ ንዓና ምስ ረአይና በቋንቋ ክንዛረብ ክንዕልሎም ከምዝን ክንብሎም ከለና ማዕርኽ እንደይ ደስታ ይስምዖም ወይ እውን ከምዚ ሰብ ባለና ምሻለኪ ሞራላዊ ህይወት ኢኻ ትህቦም ዘለኻ ኣይኮነን ብገንዘብ ኣይኮን ካን ትሕግዞም ዘለኻ ወይ እውን ብህያብ ኣይኮን ካን ትሕግዞም ዘለኻ መፂኻ ንዕስከ ልክዕ ከም ዕሩኽ ትኸጥር ሕራእዮ እስኻ ይሕግዘና ፀኒ ንዕልሎም ነስሕቆም ጆክ ነምፅእ ገለ ነምፅእ ኣብቲ ናቶም ከጨንቆም ዝፀንሐስ ቁሩብ ካብቲ ጭንቀት ግልል ይብሉ እጂ እንታይ ማለት እዩ እዛ ትብልያ ዘለኺ ቀዳማይ ደሃሰዮም ንሱ እዩ እቲ ኸላኣይ እውን እቲ ካብ ስደት ብመከራን ብሽግርን ብፀበባን ክመፁ ከለዉ ኣብዚ እውን ካልእ ክፅበዩ ፀኒሖም ኮይኑ ስማዓኒ ብናተይ ርእቶ ማለት እዩ እቱ ምስ በሎ እዛ ዓዲ ከዓኒ ክስከምዎ ዘይክእሉ ፀገም ኮይኑ ይስምዖም ዘይስከር የለን ግን ኩሉ ሓደ ዓይነት ሰብ ኣይኮነን እቲ ፀገም ዝስከመሎ ዶ ይስከሞ እዞም ሰባት እዚኣቶም ከዓ ብሽግር እዮም መፅኦም ክንደይ ሽግር ክንደይ መከራ ሓሊፎም መፅኦም ኣብዚኣ ከዓኒ ገለ ብዝምባሌታት ኣሎ ገለ እንታይ ክትብልዮ ጭንቀት ክመፅእ ከሎ ናፍቆት ናይ ስድራ ቤት ናይ ኣቦ ናይ ኣደ ናይ ኣሕዋት ናይ ቤተሰብ እዚ ኩሉ እኩብ ድምር ኮይኑ እዩ ሓንጎሎም ኣብ ሓደጋ ውዲቕዎ ዘሎ ምስ ኣባል ማሕበር ፍቕርን ሰላምን ከተማ ጄኔቫ ስዊዘርላንድ ኣቶ ክፍላይ እናዕለልና ኣባል እታ ማሕበር ዝኾነ ዳዊት ተኽላይ ተጸንቢሩና ኣሎ ኣብዛ ኣቐዲማ ዝቐረበት ሕቶ ዳዊት እዚ ስዕብ ርእይቶ ኣለዎ ተቐንደይሲ ኣብነት ንኽንከውን እንዲ ዝገበርናዮ ብኡ ንንታሽሙ ንኽንገብር ደይኮነሲ ንሕና ዓብየት ንምንጋር ደይኮነስ
ኣብነት ንኸውን ነዝተረፈ ጂ በዘንድ ጀመርናዮ ሰላዝ ማሕበር ማለት እዩ ጀሚርናዮ ከምዛ ላይ ድገለጻ ኩላ ነገር ግን ንምንታይ እዮም ቶም ኤርትራውያን ሓገዝ ክግበሮም ኣድላይነት ዘለዎ ንምንታይ እዮም ኤርትራውያን ድበልክያ ነገር ንሳ ሰምታይ ማሕበራዊ ናብራና ህና ካብ ሙቕ ቦታ ስለዝወፁ ኣብዚ ክመፁ ከለዉ ቀንዲ ኣብ ዓድና ደየለ ብዙሕ ነገራት እቲ ጭንቀት ድበሃል እቲ ዲፕሬሽን ድበሃል ነገር ኣብ ዓድና የለ ሕጂ ቀንዲ ድውፅዓና ንሱ እንዲ ሰብ ደይምርካብ ኢኻ ሕጂ ናህና ፕሮፌሽናል ደይኮነሲ ብሕውነት ንኸዶ ነገራት ንሱ ዓብዪ ግደ ኣለዎ ኣብቲ ናይ ሳይኮሎጂ መብዛሕትኡ እዋን እዞም ከምዚኦም ዓይነት ሽግራት ኣለሊና ብእዋኑ ኣብ ከምዚ ከይበፅሑ ካብዚ ዘለዎ እውን ከይከዱን ከለዉ ብኮሚኒቲ ደረጃ ክንደጋገፍ ንኽእል ኢና ዝብል እምነት ኣለካ ዶ ናብዚ ናይ ክኢላታት ደረጃ እውን ከይበፅሑ ክንኣሊ ንኽእል ዶ ንኸውን ንሕና ከም ኮሚኒቲ ጥርናፍ እንተዝህልወና ሓብሓበ እንተዝህልወና ንሓድሕድና ከመይ ኣለካ እንተንበሃል ዘዝሓለፍናዮ ትራማ ነፍሱ ከፍ ኤርትራዊ ትራማ ኣለዎ ኣብዚ እዋን እዚ ኩሉ ዓይነት ትራማ ናይ ስድራ ቤት ትራማ ናይ ውልቅኻ ትራማ ናይ ዝሓለፍካዮ ትራማ ናይ መነባብሮ መዓት ሽግራት እዩ ዝሓለፍቲ ኤርትራዊ በብውልቁ ብልክዕ ንሱ ካልእ እንዳሓለፈ ንኻልእ ግበር ዝበሃለሉ መድረኽ ኣይኮነን ዘሎ ግን ካብኡ ናብኡ ሕይል ዝበለ ኮሚኒቲታት ፀኒሕና እንተዝኸውን ምትእኽኻባት ሰንተራት ናይ ትምህርቲ ናይ ምዝንጋዕ ናይ ምህላው ንሓድሕድካ ኣብ ከምዚታት ደረጃ ከይበፅሑ እዞም ኣሕዋትና እዚኦም ክእለዩ ይኽእሉ ዶ ሰኣን ከምዚ ክንገብር ምኽኣልና ንሓድሕድና ዝኸሰርናዮም ከለዉ ዶ ልክዕ እዩ እንታይ መስለክ ወይኒ ንሕና ሲ ቅድሚ ናፅነት ተሰዲድና ናፅነት ክንስደድ ከለና ኣብዚ ዝነበሩ ኣያታትና ዓበይቲ እያታትና እታ ቀዳም ወይ ሰንበት ክትከውን ከላ ስጋብ ገዛና እዮም ድኾና ነይሮም ካልኣይ እቶም ሓፋሽ ውድባት ዝነበሩ ይኹኑ እቲ ኮሚኒቲ ይኹን ኣብ ካልእ ደረጃታት ከይነኣቱ ከም ድሮጋ ድዩ ወይ ኣብ ናይ መስተ ዓለም ከይነኣቱ ብጥንቀቑልና እዮም ነይሮም ምትሕልላይ ነይሩ ኣነ ኣብቲ ዝነበርኩሉ እዋን ሲ ናይ እምሮ ፀገም ዝነበሮ ሰብሲ እንድዒ የጋ ክላኣለይ ዳ እምበር ዝነበረ ኮይኑ ይስማዓንን ኣብዛ ከተማ ድቕመጠላ ዘሎ ናይ ብሓቂ ምትሕልላይ ነይሩ ሕጂ ከምዚ ክትብል የፀናሕኪ እቲ ኮሚኒቲ ደልዲሉ ነዚኣቶም ኣብቲ ናይ ኖርማል መስመሮም ንክምለሱ ትገብር ይከኣልን ፈረቐን እምበር ይኣምንን ፈረቐን ናይ ብሓቂ ከዓ ኸውን እምበር ከምዚ ዝብለክ ዘለኹ ድወፁ ከለዉ ካብኡ ወፂኦም ሲ ስጋብ ሕጂ ዕሩኽትና ጌርናዮም ኣለና ማሓዙትና ጌርናዮም ኣለና ካብቲ ናይ ሆስፒታል ድወፁ ሲ ዕሩኽትና ጌርናዮም ኣለና ከም ስድራ ቤት ከዓ ርኢናዮም ንሕና ድገበርናሎም እኮ ይብልና ኣጅኹም ናይ ምባል እታ ትብላዕ ማኣዲ ናይ ኣቦታቶም ናይ ኣዴታቶም ሒዝናሎም ስለ ዝኸድና ተደይ ኮይኑ በታ ሞራልቲ እያ ከዓኒ ክንደይ ዕግበት ረኺብና እሶም ኣይኮኑን ተሓጒሶም ንሕና ኢና ተሓጒስና በቲ ዝተገብረ እዚ እውን ኩሉ ኣብ መላእ ዓለም ዘሎ ኣብ ስደት ንነብር ዘለና ኤርትራውያን ኣብ ከምዚ ናይ ምትሕግጋዝ ዓብ ግደ ክህልወና ክኽእላ ኣብ ከምዚ እውን ከይጠቐስኮ ክሓልፍ ዘይደሊ ብዙሓት ነዚ ጉዳይ እዚ ምስ ሰምዕዎ ብዝተቐማጦ ከተማ ደሎ ኤርትራዊ ሓትና ኩኑ ሕዋትና ሰብ ትካላት ንምሳሌ ከም ኣብርሃ ዘርኣይ ኣብርሃ ወርቃዊት ኣጋዓዝያን ትበሃል ሬስቶራንት ዘላቶ ድብላዕ ድስተ ከም ድላይ ምስወድሎም ካባይ ዘለውን ኩሉ ቁሩቤ ክሕግዘኩም ዝብሉ እውን ኣለዉ ባእታታት ሕጂ ቀሊል ነገር ኣይኮነን ንዓና ወላ ሓንቲ ፎኪስ እዩ ንዓታቶም ግን ዓብ ነገር እዩ ነዞም ናይ እምሮ ፀገም ዘለዎም ብከምዚ ከዓ እንዳተሓጋገዝና ክሳብዛ ደቐ እዚኣ ንኸይድ ኣለና ምስኣል ግባብ ቢለ ዝሓተትክዋ ነይራ ሰኣን ከምዚ ምድግጋፍ ብቐሊል ክዕረ ዝኽእል ነበረ ሽግራት ሰኣን ኢሉ ዝሰምዓካ ዓበይቲ ከይኮነ ዝኽእል ጉዳያት ወይ እውን ኣብ ካልእ ሓደጋ ነብስኻ ምጉዳእ ክበፅሑ ቀዲሙ ቀልጢፍናስ ክንኣልዮ ንኽእል ነርና ኢና ንሓድሕድና ብምድግጋፍ ንብሎ ዝተኸሰረ ዕድላት ነይሩ ዶ ወይ ከምኡ ሰኣን ከምኡ ዝተሸገሩ ኣሕዋትና ወይ እዚስ ብኻ ከምዚኣ ሓሊፍናሉ ንብሎ እንሻሎ ዘጣዓሰናን ዝምህረናን ነገር ኣሎ ዶ ኣሎ ብዙሓት ነብሲ ቅትለት ድፈፀሙ ኣለዉ ብሰንኪ ጭንቀት ብሰንኪ ሰብ ምስኣን ብሰንኪ ፅምዋ ኣብ ሕማቕ ደረጃ ዝወደቑሉ እዚ ከዓ ንኸይቅፅል ተባሂሉ ሳላዘን ኣሕዋትና ኢና እዚ ጉዳይ እዚ ብዕቱብ ክንሕዞ ተገዲድና ማለት እዩ እዚ ከዓ ናይ ሕልና ጉዳይ ኣይኮነን ግዴታና እዩ
ንምሳሌ ቅድሚ 2 ወርሕን ፈረቓን እኸውን ተደይ ተጋጊ ሓደ መንእሰይ እውን ተጎዲእና ናይ እምሮ ፀገም ከም ዘለዎ ድሓር ሰሚዕና እምበር ቅድሚኡ ዳይ ሰማዕና ንሕና ፀዲፉ ነፍሲ ቀትለት ፈፂሙ ቅድሚ 2 ወርሕን ፈረቓን መንእሰይ ሕጂ ድኸሰርናዮም ብዙሓት እዮም ንሕጂ ግን ክሳራታት ከይንርኢ እንዳበኣ ገፍሐ ይድመፅእ ዘሎ ንሪኦ ዘለና ክንፀብብ ግን በየናይ መገዲ እንተልና ኩሉ ኣብ ስዊስ ዘሎ ኹን ጀርመን ዘሎ ስዊድን ዲ ካልእ ኣብ መላ ኤውሮጳ ዘሎ ዲ ኣሜሪካ ዘሎ ብሓፈሽኡ ነዚ ጉዳይ እዚ ዕሚቑ ሓሲቡ ክጉስጉሰሉን ክሰርሓሉ ንግባእ ጥራሕ ይድብላል ኣብ ከቢድ ደረጃ ከዓ ንርከብ ኣለና ኤርትራዊ ኣብ ከቢድ ቀሊል ኣይኮነን እዚ ኣቲና ምን ረኣይ ኣፍታ ሕክምና እንዳእምሮ ሞንኺ እንታይ ክንርኢና ሞ ሽዑ ከሰንብደልና 11 ፀንሑ 15 ድይቡ ካብ 15 ፍርቆም ወፂኦም ብለኻ ድሓር እንደገና ከዓ ካልኦት ኣትዮም ፀንሑዋ እዚ እቲ ቅድሚ እውን ከም ዝበልክዮ ክሳራታት ኣጋጢምና እዩ ሕጂ ከዓኒ ከየጋጥም ማዕረ ያሲ መይቱ ዋኽ ጥዕም ዝነበረ ተወዲ ምስ ኣተወ ኣነ እንዴ ተቐቢለዮ ኣነ ከምዝዶ ዕምባባ ሒዙሉ መፅእ ኣብቲ መቃብር እንታይ እዩ ትርጉም ይብሉ ኬትካ ብህይወት መዘናጋዕ እዩ ይዕልሎ ኣነ እብል ኣለኹ ኣብ ቀረባ ዘለው ብዙሓት እዮም ኣብዛ ድቕመጠላ ከተማ ናይ ካልእ ኣይፈልጥ ግን ከምኣቶም እንተ ኣለዉ ካልእ ቦታ ግን ልክዕ ከምኣቶም ሓደ ዓይነት እውን ክኸውን ክእል ይትፀገም ከምኡ ከዓ ድግምት ኣነ ነዚኦም ግን ኩሉ መላእ ዓለም ዘሎ ስደት ዘሎ ኤርትራዊ ነተሓው ቆላሕታ ክገብረሉ ክእል ኣለዎ ቆላሕታ ጥራሕ ደይኮነስ ብምሉእ ልቡ ክሰርሓሉ ክእል ኣሎ ተመሊስካ ትረድኦስ ሓዲካ ይትእቶ ምስ ሞተ ደኣ ምንታይ ክዓብስ ቅድሚ ሞቱ ጉየ እዩ ያ ጥራሕ ይኽእል ዓለም ደሓይሽ ግበሪ መሬት ደሓይሽ ግበሪ ዕንትና ንብዓቱ ተዛሪ በዓለውኻ ትፍቅሪ ኣበይ ከይድን በዓለውኻ ትፍቅሪ ዓለም ደሓይሽ ኣብቲ ናይ ፕሮፌሽናል ቦታ ንኸይበፅሖ ቀዲምካ ንምንታይ ዘይተሓገገዝናዮም ወይ ንምንታይ ዘይተቐረብናሎም ኢልካ ሓቲትክ ነርኩሞ ንሳ ማለተይሲ ኣብቲ ፕሮፌሽን ከይበፅሖስ ንምንታይ ደይረኣናዮ ወይ ኣቐዲምናስ ዘይሓብሓብናዮም ነዞም ሰባት ይበሃል ዘሎ ከም ኩሉ ከም ቀደም ኣይኮነን ሕጂ ማለተይ እቲ ሰብሲ ተቃዋማይ ድዩ ደጋፊ ኢልካ ተቐርቦ ንሱ እቲ ከቢድ ነገር ገይርዎ ዘሎ እምበር ቀደምቲ ኮሚኒቲ ዝተጠራነፈ ግዜ ተጠራኒፉ ከሎ ቀደም ማለት እዩ ዝታት ከይመፀን ከሎ ኦሬዲ ነቶም ሰባት ቀልጢፍካ ተእትዎም ነርካ ኣብቲ ግሩፕካ ተእትዎም ኣፍታ ማሕበራዊ ናብራኻ ተእትዎም ነይሩ ሕጂ ግን የለን እዚ ከዓ ደኽብሎ ነቲ ነገር ማለተይሲ ኣበይ ቦትኦም ኣይፈልጡን እዮም ኦሬዲ ምስ መፁስ ግድን ክመርፅሎም ወይ ክድግፍዮም ወይ ክቃወሙሲ ፖዚሽን ክሕዝሎም እዚ ከዓ ከቢድ ነገር ማለት እዩ ሕጂ በዚ መለክዕ እዚ በዚ ደረጃ እዚ ክንሪኦ ከለና ብቐረባ ድምፂ ናይ ንሓድሕዱ ተደሰማማዕ ንሓድሕድና ተንደጋገፍ ሰብ እዚ ስታጨኒቐቶ ዝነበረት እንተዝነግርስ እምበር ከምዚ ኣይምኾነን ኢልካስ ትብሎ ስምዒታት ኣሎ ሕጂ ካብዚኣ ናበይ ትወስደኒ ሓንቲ ስክፍታ ኣላትን ስክፍታ ጥራይ ደይኮነት ኩሉ ግዜ እያ ትመፀኒ ምስ ገለ ሰባት ናይ ስነ ኣእምሮ ዝፅንዑ ክነዕልል ከለና ወይ ገለ እውን የልዕላየ ብቐረባ ስኻትኩም ማለት እዩ ከም ማሕበር ምዞም ኣሕዋትና ስነ ኣእምሮዊ ክንክን ዝረኽቡ ዘለዉ ትራኸቡ ኢኹም ሕጂ ኣብ ናትና ሕብረተሰብ ብልምዲ ድዩ ብርድኢት ድዩ ናይ ንቕሓት ፀገም ድዩ ሓደ ሰብ ሽግር ምስ ኣጋጥሞ ናብ ክኢላ ይከይድን እዩ ናብ ክኢላ ስለ ዘይከይድ እዚ ድሓር ንዓና ዘሰንብደና ዘሎ ማዕበል ሞትን ነብሲ ቅትለትን ንሓድሕድካ ምቅትታልን ናይ ክኢላ ሓገዝ ኣብ ተሓተሉ ቦታ ኢኻ ዘለኻ ኣብዚ ከምቲ ሕብረተሰብ ኣብ ኤርትራ ዘዕበየካ ጎረቤትካ ከመይ ኣለካ ኢሉ ዝሓተካ ስድራቤታትካ ኣትዮም እቲ ሕብረተሰብ ሰሓቋፋ እዩ ንክትጭንቕ በይንኻ ክትከውን ክደንን ቦታ ይህብን እዩ ኣብቲ ናትና ሕብረተሰብ ኣብዚ ግን
نتزلو شجر بتزلو من قدي يتفتح بزلو عالم يخطفتحو حجي كابز سخاتكم زرقكمو اتدقفات نايسنا امرو خصاب كندي اقداسي نحدسب شجر نبينو تيرو زخيد زلو حماق زلو نابكي إلا خقرب كند منتايو اقداسي كابتي سخاتكم تريقو زلو خماب كالوت حواتنا زمتو لوتي انتاي كتبل تدلي معناتو بزح سبنا بحكيم كخيد فقادنيا يكونان زي أتقامي دقات أمنا نقرالو حجي حدا سبسي خمس جيرو صبوا إلا نسب أب كم زر إنايح ما قرينايو كم زر إنايح ما قرينايو حجي تي قندن تايو من البات زي فلت أكاسب نعسك انت أخونكا أي شجركا أختبلو نعون كبخا إذا هدم جن بأنت أرو من يزقربو إلى دحاتت كل بعلي يعني نسبس من يزقربو وخستو قربو بار صبوا زود حما قالو مو أنا قلت حاجة جزكا أفتقبوا نحكمنا خير له الرأي تباهيلو أو دقتنا يسبالو جنتاي زي انت دا أخم أقص إلاقن أب حدا جاي يقود دقنس إذا تبلي هذا اللخ أني نحكمنا ناي مخاد كأني فرح له تسألي له ديبلك حميم خلّه حميمة ديبلك إذا كله تأجمات قال له يرد له حجبي في الله يندمع بلا متسأل أبزق زيزي بزحت ولا قمت مالي حدا سب دويل الليل لمزل عام السلس كم زي كلتا سبيم كستو دبهالس حما قالو حجس انتاي تحجزنا قالي تقربوا ديخا تقربوا تكون كقفا بيلكا رهبنا خنزاربو بب مقدم مالت حجس ما عرف خمس ايتاتون قال له خمس بلي زلخي جن ناي قدن بميلا غيركا اخا افتوتا تبصح متقلنبر كبد بلي انت دا الجيب كام 3-4 غزي مساتهم كل ليلكا قد ناي قدن كامنو خاص لزخولو اتادليتهم انت اشغارا دي اشغارا تغزالهم لحن ما يدي كم اقراربهم طرح بخمس درجه حجي ناي قلقله سباتون كم دغبرنا ነገር አለው ደብጽحናዮ ማለት ነው بحفشه ابغزا خوينو نسمعنا زلو سب حجز نزدلخه تي كيتكا حجز محتات ازي وصيتاو مخانو كابتم مكروخ مسخم كم زبلكاني وصيوم حكمنا وخنكن وصي رخيبهم وصيوم مسخاتكم اطبق كنتات زلو حواتنا لو ابنت كخونوم زخلو تي سنا امراو دغف محتات منم شجر كم زي بلو انتي كتبلوهم تخلو خبزم تمكرو نايزم حواتنا اب تزعبي خيبه حكاس حكمناو كنكن محتات انتي مالت مخانو انتي عينه دغفات كرخبلو خم زخلو انتي كتبلوهم تخلو مهناته اب جزء له خفيلو سب جلسب سمعنا هون كخيد ديدلي كبابي كم زخبلني وكن اب كبير شجرات كودق زخل صباحنكو ابت حكمناو كنكن زرخبلو زلو زم حواتنا ابنت كم ابنت كسخاتكم دغف كرخبو مالسي حجز كم زرخبو تامن لكم مش تحجزهم زوج اخواتنا له سلازي تحكمنا يدغف مخانو خنتا يكتب لنا تخل انتي مسيلكي حجن مثالي حنتي صعدا ناي سايكولوجي دكتور الله مسانا زياده تحغاغزوكم دبلتنا بعلا ليتا اتي قلت اقاماتهم حجي ارتراويان الله مسا الله ارتراويان مسا اتسقاماتهم زياده سا نعخا يمكن نغرو خاده يقولوا كيوري له منبر نتم مديسان نتم حخاي ناي قدنيهم كزاربو حجنتا يخت حقاقزكم يبغبو صقام يلن الهنا افتناي ابغزهم زلو ديوم ابدغز ركبو ديوم سكفتاتات الله زغدني سكفتا اي مالته وጭራ ቢል ካብት ገዙ ተخيتካ ተخትገብር መጽ ይኻውናሉ እጂ ከምዛ አንተ ወይ ድበልኩዋ ኮይና ተሪፋ ግን ብድፎልጥዎ ሰባት ጌርካ ከመይ ጌርካ አፍትናይ ሕክምናው ቦታ አትዮም ሕክምናኦም ጌሮም እሱ ሕክምና ምግባር ጥራሕ አይኮነን ግን ክትከታተሎም ክትቀላለካ ስንባደሎም ነታ ሕክምና ይደልይዋን መብዛሕቶም وقتها تبلا زلخ أنا حبرت السب تغطي مرار يعني حبرت السب ناخد تسألوه نكح اللوه نقول السب ندق أبره أملاخ حسيبوه خمسة حسيبوه نسنو تغمزي زعين الزربة زعينة مسلينة أوكي بلا زي واقع خفلي نحارس بحكمنا حتى كم زيلو ولا تجني أحد يرنا حدا نايكي إلى نايس أمر خزارة وخيدا نزوبلو سب بعين خمسة جيرو عند حردا تريت جبرها لي واقع يزخفل زلو زن رئيو زلنا عديتا تتصاون تحيزنا بقلا يأتوالوا زد حزن كون النت نايت حبرة السبي بكا
حجي كم زبالكم أنس بتعمي تدرسي تزناتكم من قصاصناتكم تقبروا زلكم نجارات مستمعكم وتسفى بالنا يمو كنت تسينا أنت تداقي في ناس كنت تحققزينا مثلا نزلوا سمعتي زفتر لك بخم حجي كندي سبق أبجوز بكال عالم كفال عالم كاب سويسرلاند وتا ولا زلوا سمعنا سمعنا حواته اللو بقربا زلوا كدقوفو زدلي حجي نعاتهم يمورالكم دلي كنت تسق تخيلي خا نبت حكيم كيت كاس كدقف تخيلي خا نحنا نفلطهم كمان حاويهم زبل زان تنسخاتكم كتكافلوهم دلي نزحتو دقاقي ملكاها هو ولا نيرو حدا حجي أقات أم حتيتين دي الكاهب سقاسي كاب تقول تسأقام وتيخا أبنبور هي واتكات مليسكا حجسي كمز سلوزلوس أبنت كتقنم نتم كالوتون الهاب دلما ليلي مو أنا دا قرب سكفتالاتن جن نمتاجن أبقالاي انترفيو أبز جبرجن I'm ready بلويت أقام زبها ليلن إلنا مالتي حجن تايو زيادة كمزع عن تويد والكواع نحلنا يكونن قديتانا نقبرز كفانا صباح نقول أنت دا موت أقات يمس إيه الكام قبرة فاني زيادة حقي يكونن زنا اجي حدا ناي زدبل كو عنتو يودي تزغر مكي دحار تحبيرنا مالتي كمز غيروسي سبيب لو نمو خنددو يوم تباهي نزي نفس قتل دفصمه نتريسا مستدولنا نتي غبو نتي ناتو فايل حيزو زنبره نعو رخيبنا اجي ساعات 4 سان جورج بحال مقبري أبا ساعات 4 قداسي خنقبرو لينا وغيرنا كن كنندوينا وا نحنا بحالنا يكونن منداد نحنا حبيرنا هنا نخصو حبيرنا هنا ملسقنا يرقبنا زمد يبلو ولا دحتلو سبنا اي نبران تباهيل مالتي اجي نخين ندد كنت خلاقينا غبو حمد ادم قال بيسو اذن تايو بسنك سنا امرود مت صعبينا امزي نايلوم خندي يخونا كتما زوري كنا حنت صعدا ابابر دفيوا حجي ناي ورح دغبر 3 قنه بس فتي كنا دفيوا انا ذا سب تعوي سلازوي كنا طعي مروط صقم الله እንዳ ሳዕረረ خيمت ካብ حج بب وغنا بب ከተማና بب ممحدار ዘሎ ቦታታት ሃሰው እንዳበልና ነዞም ሰባዚአቶም ኣብ ንቡር ህይወቶም ንኽንመልሶም ንሕና ونيشተ ይጃማላት ታሞራል ማህብ አጅኹም ናይ ምባል ምዝንጋዕ እጅሲ በብ ወገና ኩንጉስጉሶሉ ዝግባእ ኮይኒ እዩ ድስማዓኒ ወይኒ بس نايسنو أمروكي إلاتات بتقرنيا إرتراويان كنركب نتسعر لنا مساعتهم كنزراربينا حدا زرخبنا يلو أسفيحنا بزعباتي كنتاتهم يخون كحقزوا لزخولو من قدتات بحفشا قن زسخاتكم تقبروا زلوكم أزيوز مسكن مشالو ناي بحق بسم كل سب بسم كل تخاتالي بسم كل إرتراويين مسكنوكم بفلاي زغنيات زي أبكا بيتشقرين عزلنا صومون دحر صومون موتن قتلتن نفس قتلتن حد كام بددالن مقتتالن ابن سمعلو كنتات كم زامسل لبخا ملس زبل تقبروا زلخم نغرات مسمعنا بزح انا زحغوس كالوت كلهم ارتراويان سمعوا زلون كم زحغوس يامني امودتا انتي كتبلو تقولوا صحتكم كم محبر انت علوكم لبواديو حساب دي كتحلفوا وتدليو كمي غيرون كحغزي يقولوا وي كافتي دلو شجر كمي غيرون أفهم كفيتهم دزاربول بزعبة شجرهم كمي كجبر تخينو نحنا سلا بقرب تي تجمرنا حجي بقرب تي بتي نفلتنا نحتتنا همي غير كجرمتات غير علو بهم حجنا جنب نفلت permanent سالو 24 ساعات نتم وصعتنياتات كلهم ناي سايكولوجيكال شجر دلوهم دحجز علونا بزعدنا نابنا اجن السطات فليتنا يوس مساعتهم تزراري الناس كما يكم نحجزهم كحتيتنا متاي كنقبر كنست عينت حبريتاتكم هبمسي حتيتنا يوم عبد الله يوم دويلهم كحتنا هم دقولوا نغيرنا مالتي جي ازي اوريدي ناي جنيفا نفلت علنا ناي تنكالوت هاغرادا كما يكم دخون ግን ንሱ የሁል ደለ ብተኻለ መጠን ከዓ
نابنت تن لينك غير كان تن على فيسبوك دي ما تيس كل إيرتراوي أب كلن أوروبا دي ولا على أمريكا بزن معقولات هاجرات زغمت كل قدوس بزيا برنامج ناتي كل قدوس فولت أو لينك تجبر على فيسبوك دي بكلمات ده حال already تيرتراو خد كمل زح فيسبوك يتكمل تيرتراو مو نزين نتي لينك ريوشعو بأجيرو أفتنا بيرمانوس نتعشمو خيد جنحنا زي أن فلت علنا ببقربتي تنسبات نبانا كم زي أتشجروا الله يبلنا نحنا already سلن فلت حجت من قد فلتنا يا سيدنا أبيكم دخلوا نحبرا إذا خا ما نم إيرتراوي كقدسو ببناتو قتما ببناتو رجين انت تيو زي لينك افت فيسبوك تشجر دلو وسب كاب مسكال مزرافسي با اجيرو اتيوس كحجز يخل يبل انت عارفين على يعني اللي انت نخاف لا يقفوا ويني زغونة أنا متعرشة حتى وذهب كني من الوقت أنت كتم حلال فوت خلنا دي تقدمنات نايزي قدايزي البغل نجار جرنا تموت يبلنا ملو حزب إرترا نتايو كفتا محبراونا برخاسي قرب حد ربعي عدلنا عمنا هبهم أمنا بوليتيكا نايكال كال أرستي نايزي أمجن بقت ديكونه بخالق مجد جير كفرو يزقبا تقداسن زيادة تقداسن كلهم معلوم مهنيات أو يكونون زلوا زي أتما بقى العالم يمزلوا سنة من تايك قرب حد 10% إجام ليتوهم نظام سبات زي أتم حجة أما لا عالم زلوا هزبسي بزي زقبر زلوا نايجنيف قنبلنت كنكون بحجي إحنا جن جميرنا لنا لك كم زنا هنا خاني كسر حلون كقدس حلون زوج دايزي أفتنبور نهي وطن تمريسهم كأني مسجانا يكون زد ليناكو نعونكم ترينا يمكن حقوس دستا يسمعنا مو حدراهم يتراويان حواتنا أبزر لكم مو نايزي أتهم أقلبوا نقبر كبير الدلي بس أول توساقي تقريتها أبزي زلنا يحجي ناي محبر ترادؤونا لنا إشرانس ترادؤ نفسه زي كإيرنا مرت أجمع زلوا وسط لك كماي كنتم قالوا أبال نايتي محبر حدا كان تقاطيمهم ملؤ بملؤ يخفل لهم اوكي وحسن تذهب نجر تقبر لهم هو يخفل لهم على سي انت ناي عرفت ناي موت غداي كوينو مالتي كم اون حدا سدتنيا انت اني متي ارتراوي ثلاث ورحه خيمل حدا كان تقاطيمو ملؤ بملؤ كا انشورانس زلو ناي شوعته كانتون بعلو يشوفونو مالتي ناي ملؤ سويس سلازي نزون وحسن تذهب كوين فتيرو له مالتي تناتكم محبس فتيرو له تم بخطروا بتعمي بزقت امزي كمسكنهم دلي شو حتى كانتون يو شو حتى ورا جابلي ناي شو حتى بفلاي نزم ناي سنا عمره يحبيهم حيزمو هو حرقاب دقاتن ግን ከተመዝገቡ لهم ከይተመዝገቡ ትግበር ነገር አዲምካ ከተመዝገቡ ማለካ ማለት ከፍለጥለዎም ዝኾነ ይኹን ደገ ኮይኖም ሲ በቃ መጽዮም ነብሶም ከፍለጥለዎም እዛ ዓይነት ربحاتن حجزاتن كأخرق بخلو بزي كاتي مورا ودقف مالك وخمس لا مسولو بزلو ماني مزقبوهم كم زلو نفسي كإلني وانتي لو من أبزانا جانب حجي كم مزقبوهم نقدينا نتن كانتونات كأني كستون علو إلكا تسردو لهم حجي إزون علو من الكيرسع وقت باركس كلنا صراحة زيا نايتي أنت بها لا يكونتن تبقصهم أزيز مسكيني نبزح كبابيتات أبنت كخون نبزح كاوش تحت حد وخدك أقف كم زغلت كومينيتي تحرر تسب أبنتيو جزيهم كتيلكم زي تمكرهم كتكافلنا تقبروا زلهم صراحة كال إن كتعلو الناس لازم تسأكم باسم محبر فقران سنيتن كفلايسا كم وين داويد تخلاي أزي يمسكنكم تعم صبوا وين حفتنا وين جنزبكم برو اوكي تشاو باي راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازيت إنياتا زدالو نتسا راديو